پچ بی۔ جپک بی بی روڈا۔ بدار گوں۔ ما و داریں کہ ما ہمدا سکتا تاچک بلے چی کہ چاچ ہونی۔ چا شریف کنگر چول لے۔ چل کائل چل۔ کائل تو چل آئی دا پہ دو۔ آؤ۔ ارے بانو جلا کتا سالونک وارتا گولی۔ یہ پاد کنا سالونک پادا پادا سالونک سکٹیں بھائی۔ آؤ۔ سالونک جوش کنگا، جوش کنگا۔ آسا کم کا۔ نڑے آس کم کا نہ۔ دل پہ گردی نا۔ دپے ما بندی؟ دپے ما بند۔ بندی ریسی۔ کار نہیں تو چار نو ترا کار نہیں۔ جاپر کیا تھا؟ جاپر؟ ای انو کے دوتے سینے دیر کے نہیں۔ سالونک آ گپا گار کا۔ انو نہیں۔ تقریباً۔ سالونک تو انگا قبر چام پاچ۔ انگا سالونک انگا قبر چام۔ ہمیں ٹیم بات کو، ہمیں ٹیم بہت دا۔ تو ہم تو شتے۔ آؤ۔ ہمیں ٹیم بات۔ سورہ بالت، سورہ ٹیم بات۔ ہاں۔ اشتہ برو پاد کن، اشتہ بلن چوک واب ایں۔ ہاں۔ چوک پاد نہ کن۔ اشتہ کم چانی بازار نے ناصر بتا۔ ہاں۔ تو پاد کن شام مامن شربت مربت چیزی گیری کن، جنگی کار کار ایں۔ وڑا انچی شہر نے اشتہ ادا چونی چونی پاد نے واجہ۔ نکاح پتہ نہ بو؟ نکاح نہ بوتا نا۔ سور پروشت؟ سور پروشت۔ ہاں؟ ہاں، کہ سال مو۔ بلاہیں مسئلہ ایں۔ ما کو بوتگیں ٹیما۔ ہمارا فون کتیں۔ حلالہ بی۔ تو گتگا؟ حلالہ بی۔ ان کی سالونک کہ چست کو سرکارا۔ حلالہ بی کہ غلط گئی سن داتا۔ یا کہ نشہ وجہ مو، یا کہ سائیکل یا کم مو۔ یا کہ ٹرک یا لگتا۔ منی نمبر و ڈائل سرا کنے۔ تو چون کنے نو؟ ما گیرین نہیں۔ ہاں۔ آؤ۔ تھنا مردم پر چار جنین تر معلوم ہے، چار جنین اجازت اسلام داتا۔ ہچ نبی تو درسن زندگی زوال۔ ملازم مردم چار، چار۔ ہاں۔ یا سالونک نہ مرتا، ہاں۔ بانور واہگ مرتگا۔ ارے بانور جلائیں دلا چی چی سوچتگی۔ ہاں۔ نکاح بی وجہ ای بی آ بی سالونک مو۔ اگاں ما آئی وڑا، اگاں ما آ مردے وڑا کت۔ جنے کہ چوکی نبی نا، دیر انت، چوک نبی جنے بی۔ گوشا پا پار می مور نے، من دانی دیں۔ ما اچی بود، شاپے مچا من گرنٹی بود، معاف کن۔ پارو مرگ۔ چا یکے دلی وارتی، یکے نوا بید نہیں بید۔ یعنی مرگا دیانتی پارمی مرگا۔ پیڑ، پیڑ ہمیں مکسیں دان۔ جنین پیڑ بدے نا، جاڑ کن۔ ہاں، اڑے۔ ہاں، کوپے کی ماں۔ جندیوں جاڑ اڑے منی گونا چار شش دن بسکٹ ما۔ اچھی بلائیں بڑ۔ ارے پلاتیں زو چونک نو۔ تو چی اتنا نا جندے؟ منا چی؟ اشکا مچی برکت پونے نہ کتا۔ میں وہ، میں مار چی بھی پامرا یہ چا بر برو۔ ما سالی بھی رہوں کا مار کسا چا بسکٹ نہ داتا۔ اور شریف پہ ہمیشہ چا بسکٹ ما وجہ بعد پتہ مرو ویڈیو بنا شریف کرا ورجہ گونے اس اچھا۔ زیر نے مرد کپودر کشتا تے مرد پجا نہیں یار۔ شوانگر نا؟ ہاں، من گو چون بوتا گوردہ، ہچ چوشیں بلائیں گوردہ۔ بس ایک ایسا وارتا ہی نہ کشتا۔ کپودری۔ بلے گپ جنے۔ ای سیاہ ہو گئے۔ گواس۔ سیاہ میں سائیکل، سیاہ منی سائیکل کے راس کو۔ نشتن ہوتے سے کوا۔ سیاہ چاریں مردم دارک بھی دل کر لگا۔ آؤ۔ ہما دگہ بسکوٹ ہست میں دیتا۔ گندے ریشگی سجی مان چے گلہ ہے؟ گلہ ہے، ہمیں کتکوش۔ ہاں، کتکوش۔ آڑے وشیں بسکوٹ ہے۔ ہاں، وش نہیں خوشی۔ اے نہ وشیں صاف ورگا۔ شودا با۔ ہاں؟ شودا با، شودی تارتی تو بجنے کے برابر ہے۔ آؤ۔ مشتن کوہ۔ اچھا، حساب کن۔ مشتن تو کو شکار ہا؟ کپودری مار لوگ آ چگونی۔ کپودری گونے زندگی۔ دیکھ، یہ چنے بھی چی ورتا کوشا مودا نا۔ ہاں۔ دوزانا جا تو؟ ہاں؟ دوزانا جا۔ سیسو جا گوردگ۔ گوردگ اتاں۔ دوزانا بجا کپودر میں کشت گوں۔ کپودر پدا مطلب شوانے کرا۔ ہاں۔ پدا مجا۔ پدا مچا مارا گوردگ گوں۔ شہزاد گوشی دیاں، مو دیاں، دیاں نہیں۔ ما دو دن دلا کو دیاں، دلا نہ دیاں نہیں۔ ما وہ حالی بدے کپودری۔ شہزاد نام نہ، شہزاد دا، ما پلات شہزاد گوشتی بنا ٹھریں وردگی بوتا۔ اجن یار تے کپودر بس سیاہیں گوردگ وڑا گوشت نا۔ سخت ترندیں۔ او، گوردگ گوشت ہمیں ڈولے کپودر وڑا ہے نا۔ آئی سیاہ، ایشی سیاہ، و آئی سیاہ۔ نشوان کے پتہ نہیں، وہ چون بوتا گوردگ، ہیچ چوشیں بلائیں گوردگ۔ من سے کر وارتا، بار سینہ بس بوتا۔ کپودر بلا چار بوتا۔ کپودر بلا۔ ویڈیو چا، ویڈیو چا۔ ویڈیو آ رہے تگا۔ تو لوگا کتنے بوتا؟ تو کاری بلے بکنے، چن بلاڈو بزور من دست اس بو۔ پر بدائی۔ جب تارے نہیں۔ دگہ رندے، اشان شمے یکی میگی۔ دگہ رندے من شش دانہ یکی نو چا کشتا۔ تو یاد ہیں پلات کے؟ شش تا پنچ تا۔ باز تا۔ گیت تو ما کشتا کنڈا کتا۔ شش دانہ گڑا شش پنچ دانہ دوشن۔ بلے۔ ما ہمیں واسطے یکی دو منتی۔ او۔ شش پنچ دانہ ما کشت۔ اودا آپ یاسیں چار مرگی پر۔ چار کے یک ٹیم تو سے بچتا۔ نجات کا دام کتا کشتا۔ ٹیمی روان نے پدا۔ مرچی چون من ہچ موڈ نہ، مرچی بری ما گو روان۔ روگا پیسر 20 منٹ نیمر تو پہلے تیار کن دکا تو فون کو شر بے روان نے نوت چی بنے نا۔ اسپیزیں۔ اسپیزیں۔ ما شمے کے شتگوں دکے انجیر کانے شتگوں۔ یہ گنجین جاگہ دیستوں تو؟ انجیر کانے۔ ہاں، انجیر کان میرے بعد ناگیں۔ انجیر کان دکا شتگوں۔ رودان ہے، گزن ہے۔ رودان واقعی، رودان جملیان ہے، جملکان ہے۔ درست، دران، دران شتگوں۔ ادا کہ امجدن دوارا، ادا شن کنڈورے بور۔ ادا کہ چاہ بند نہیں، بند ناصر آباد والا بند۔ ادا کہ چاہ شن انکینا۔ ہاں، انکین چاہ، چاہ و نودے زانا۔ بند و ناصر آباد بردائیں نا، بند۔ ہاں۔ یا بری بند، بند آدی میں بری کڈو نا، شنی یا کڈوی۔ ہاں۔ آکا یا جمیل مودے نشتگے بری۔ بند آدی اسپیزا نشتگے۔ یار، یہ شب روچا کہ ما پیدا کنو بندے بنا چی ناصر آباد تو رہا ہوگا، تو کار ہوگا۔ ما جمیل سے کرا ہوگا تو۔ ہما کڈو رہا ہوگا تو۔ ہاں۔ ما شتو کڈو جمیل سے کر رہا، پسی رندا۔ من بچک ما پاس دو شپا درتکاں پدا۔ اے جگہ شن اے کنڈورے بور۔ من تو دو رندا شتگاں۔ یا رندے ہمے کڈو ءَ چہ اے دیم ایشی پشت قبلہ چہ اے جا اے استانک و اسنوکا۔ دومی پدا آ دیم ءَ رندے شتگاں۔ ادا اے ہمے قرآن ادا سلومبے رودش میں شتگے؟ اے سلومبے رودش میں شتگے۔ ہاں؟ ادا وا۔ اے یک گٹی ایشی، دے گٹی ایشی چائے، چائے ایشی، گوشتا ایشی چائے۔ چائے کوریں۔ چائے گٹا درکا دیما دور کن، انچیں بلائیں کورے، گھرو کے تیری کار نہیں۔ من اشتگاں۔ سلومبے رودش بلائیں گٹی۔ من تو شتگاں، من صغیر شتاں۔ ادا پشتا نود ما عثمان دیر چ برتن پشتا انچیں بلائیں گاری مانی بلائیں تھر ری۔ ما تنا ایشی من تو آر تو شتاں، شروعات شتاں کہ مرد کے دام دوستاں۔ شوشن، شوشن نمبردار۔ او۔ شوشن نمبردار۔ و من تو پدا آدا کشتن دام کو شوشن بیندر۔ بیندر برزا بلائیں کورے۔ برزا کلگیں مچیں بگر بداریں۔ مچ، مچ نہیں کلگا۔ ہستیں۔ بیندر کلگا۔ آ، یہ کلگا ہستا ہو۔ ادا ای کلگا نہیں مرچ نہ سو جیندے کلگ ٹانکی وال کلگا مرچ نہیں۔ اچھا نہیں۔ سجیں کوہاں چہ مئے کوہ وشتریں ہو۔ سجیں نہ چہ یکشیں جاگہ بھی نزدیک تریں۔ ادا چی نہیں، ترسی مان نہیں۔ آ دیمے کوہاں رو ترا ترس کپی آنگو۔ تو گٹا پر چو گارے ما تو۔ نہ انگو وشیں لوگے دا۔ مئے کوہ بھی ما اچ سال ما مردم نکتا۔ مر تفنگ بھی گون بتا، شکار کتا یک۔ یہ پیری نہیں گپ۔ اصلا شیر مان نہ بتے گپ۔ شیر چار۔ شیر چار تو وشتریں چانے۔ پسے شیر چا دگہ چیزے۔ پسے شیر دے، پسے تام کن۔ اینو ایرانی شیری بریں۔ یکے جاڑ کتگا تو دی، کڈو بنا۔ ہاں۔ کوئی پس مس کنا پاسی میں گرتے۔ نہ گرتے۔ اشان کہ توشترا، تو ما۔ ہاں۔ ہاں، اے رمضان پسی آئیے دو دو توشترا۔ توشتر موچیں بے سانڈا بھی۔ سانڈ شوقیں من۔ اللہ منا چینی سانڈی بگوتے۔ چوری سانڈی دے۔ رمگی سانڈی چی ہم یعنی چوک نہ چلو شتر سانڈا۔ مردم سردردی باز نہیں دیوال اولے چارو۔ بڑے پاچ نہ چشے سارے شوان کے دیما۔ کیا روچی طبیعت توشتر مرچی شہر نہیں تو پہلے والے۔ چو، ہاں۔ ہاں؟ میں نے کسی مرچی پاس روم۔ علاج کرنا۔ یہ سارا پاس روم بس توشتر اش نہ کن۔ ہاں۔ توشتر وا علاج کن کاری۔ ہچ کیس نہیں۔ دمانا کواس شوان کے کارنا تی گوند موندا کوندا۔ بولو، ایک کپ۔ گوتگی بکرا۔ خرچ بکانگے، اسی پلانی چامرا، من بد نظری۔ اڑے۔ بد نظری۔ ہمچی۔ اے شنتی۔ نا۔ پیش کنگا نہیں۔ ہاں۔ زنکی ہیں۔ زنکی نہیں۔ او پشتگا ہیں۔ مست سنگت۔ اے ملک عربی ہمچی نا۔ سوچ دن دگہ اے رفت۔ سوچ دیو کنی جند جنک بن۔ ہاں، ہاں۔ وارم واللہ بزن۔ بس سوار بشن گاڑی، ما سوار پتہ نہیں۔ در آگاں مرد مارا سکی گتا شپی نیمگا آتکا، آئی سکی تو ما شتگن وی لوگ بزن براتی ناکو ترزت کی حسابا مانو۔ اے گپے نہ تو ایسا جوڑینگا تے۔ ترا تو غلط ہے۔ ہاں۔ مہمانداریں نا۔ تی گپا بھی جان۔ مہمانداریں نا۔ مہمانداریں نا۔ نہیں۔ سلام علیکم۔ جوڑو وش جا؟ گڈے برابر۔ تو پسند کہ میں زندہ ہوں، تو کر لگے نہیں۔ بلے، من تو پجگہ تو نام کے؟ من کماش زانی، کماش میں کرش ہوتا اتکا۔ ترا بلے من ایت چے تو پیسر۔ مگر ہم چکو۔ تی نام کئی؟ واجد۔ واجد۔ دعا کی تی نام اشکتا بیا بارے۔ تی اوشتر کجا؟ ہاں؟ اوشتر نہیں؟ اوشتر آئیں، گنڈو گونا مانگ جلا۔ چیٹی میں پتہ کاری تی؟ چیٹی میں کاری تی؟ ہاں، نہیں، یار، تی مانگ جلا۔ ادھر یا، ادھر ہمیں بس ہمیں دلوتاں۔ ہاں۔ اچھا۔ مار کہ اتکا ما گو ویڈیو پہلے میں بنانے، بلے مان نہ بنت کہ تئی جاگہ، ما تئی پارک نہیں تھا۔ ویدے، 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 دینو جدا۔ اے دنک، اے می، اے می، لکھا ویسے گئے۔ سیدھا بلیڈو کی آؤ، اچھو بول رہی۔ جے، جے، جے۔ یہ جمانی، دیکھ کسی دفعہ کھاں۔ کئی چوک کجے؟ ماؤ زانے نو منا پجن یار ہیں۔ من نام اش کتا ہرچی ما اور سے پکنک کو۔ پارٹی پر بردا گندے ات من بیبر جالا شتا۔ اش نیت کدا؟ گوڑا۔ مارچی اتکا۔ چی مرد بنائیتا؟ اے شپا وپتا جا۔ ادا گورک و پلنگ سوج بوتا۔ پلنگی ابے سوج بوتا، ہاں؟ شما دیستا جستی کہ وت دیستا؟ تو وت دیستا گڑا؟ اچھا، پاد دیستگاں۔ دلوتی تی نقصان نہ داتگاں۔ گورک گڑا چوٹے ہمیں دیں۔ ہاں؟ چیٹیں بہ کیتیں۔ ادا تئی پسانی نزدیک کیت تو؟ نزدیک پسانی کیت تو؟ ہاں؟ شمار نمبر گون نی موبائل؟ ہاں؟ جنتی نا، جتی نہ کنے؟ گورک جنگ نبی۔ چون؟ ماسے بند اشتر نہ ترندی۔ ہاں، وہ ٹیم ٹیبل دست نہ کبھی ما گوربا میں پتہ نہیں بگڑے تو ہاں، بر روچ تو پر رسی نہیں، نہ رسی نہیں۔ اب گرمی اب برو جاگی بستی چور سے نہیں۔ نہ کہ جتا رندی در پیروز۔ اکوا۔ جا۔ ایشان ایتم کجا جا می ششگلا جا؟ بار برو۔ باربوجا کجا ہمودا جتا۔ باربوج جتا ہمشیں۔ کے جا؟ برکت گونا گون۔ ہاں، برکت عیسیٰ۔ کے جتا گڑے؟ کے جتا گڑے؟ برکت جتا، عیسیٰ جتا۔ عیسیٰ بن جتا۔ عیسیٰ، برکت، شکاری پیروز۔ دوست بومبا۔ ٹاکور بوہیر۔ 15 مردم، 15 کلاشا۔ ہاں۔ کولنگا نے مزاکی۔ چوڑی کورا جالا رب دے پھیر کنا کو ڈا، ڈا، ڈا۔ بلے باقی تیر سال ایک لاکھ تیر لگتے۔ تو کمائی پسا شیر مان نہیں اڑا؟ ہاں۔ پسا شیر مان نہیں چاہیے۔ شیر مان نہیں۔ ٹوٹل برتن در کے۔ ٹوٹل جن کے مان۔ اے نہ ویل میں دگہ روچ کائیں۔ دگہ شپی کائیں تو کپیں تئی کرا تو دل سیاہ کنی دگہ شپی۔ ادا ما کاں شپی و گانا یاں کرنا کنن دیوان۔ سجی شپا گراداں ورن نے ہنر و الا دانکش میں شپا سوب کنن رہا ما انشاءاللہ۔ ہاں، ساکی مردمانے نا۔ اے ساک۔ آؤ۔ آؤ۔ جوڑے ساک نا۔ ہاں۔ نا۔ ادا کیتے؟ ہمارے جستی ہاں۔ ہمارے چکرے اور روچوں بات کا پکنک کرا۔ اچھا۔ اچھا۔ چی کورے نام چی، کی، چی کے، اتاری اور پکنک کو۔ تو، ما پدن یارے، ہاں۔ من نیت کو تو میاری نہیں۔ آرچی مات کا گاڑی سے پکنک کو کئی چوک جی کریم چوک۔ لقمان ازان ہے۔ ادا کیتے چی کر رہا ہو؟ ہاں؟ لوگمان کیتے؟ لوگمان اچیں گپڑی پاس صحیح وقت ہے۔ لوگمان شوانگ بوتا۔ نہ۔ دا امیتانا۔ آئے۔ کماش فقیرا۔ نہ، نہ، مشکل تو من، من۔ ارے تو کجی مردمی سے پدنیا رہے۔ دوزن شتگا۔ ایشی بلائیں بیشر کنو بوتا ٹیم با، ایشی نارے بیشر کتا شما۔ چون یار سک باز بوتگاں، من بہا کنان کتا۔ ارے بے شر کتا ہو۔ سنت یلا دیے گو۔ ان گو گار بی۔ بلی گار بی۔ ہاں۔ بلی گار بی پروا نہیں۔ من مصیبت۔ ان موشو دالوتا دگہ بریا۔ ہاں۔ دالوتا چی دگہ بریا۔ تو چی یل دی من ٹیم تر گتا چ کر دی جاڑی تائی من کر رہی۔ ہاں۔ بیاری نہیں۔ ہاں، گار بی پر گار بی پروا نہیں سرداری۔ چی شے؟ ٹیمی کی بات بات کہیں دو۔ تی راشن ماشن کیا کاری دا؟ ہاں؟ تی راشن ماشن دا کیا کاری؟ تا چوکا؟ تا چوکا؟ بچے کی توئی؟ ہاں۔ کیا دیاں؟ ہاں، لالا۔ مردے نزدیک بگیری۔ ایشی بارے کئی چوک چی۔ ایشی ماتا چارا مارے چی ہنر کمے گو۔ شو والا، اچھی بگن تو بمیت۔ آؤ، شو دکھ کے۔ اچھی بگن تو بمیت۔ ارے، بوزی بیتی داشتگا بلے نشتی۔ بوزی بوتی داشتگا بلے متی۔ جھڑکا ہی دیا گیا ادا کیا؟ گلا دمبے کپتو۔ قرآن رسی۔ دمبا تو یہ نو۔ بیا۔ بیا ادا، بیا، بیا، بیا۔ بسم اللہ کن، بسم اللہ کن، رزق۔ مار کے میں ترت۔ واہ، میرے نئے۔ ای وہ لانگی بھی ہے۔ ارے، اسی تو نہیں۔ او۔ ما سک کم چہ ترسگا آیا۔ شمار روکی را تو، شمار بے دشت لگا لگا۔